ومن الناس من يقول وباز دخل کنا غدی چوئی آمنا باللہ من ایمان روڑے پا اللہ بانی وبالیوم الاخر و پرز دا آخرت بانی وما هم بمؤمنین و حال دادے چی دی مومنان ندی یخادعون اللہ دی دوکور کئی اللہ لا والذین آمنوا او آکسان لچی ایمان راوڑے وما یخدعون الا انفسهم او دی دوکر نور کئی مگر خپلو زانونو لا وما یشورون او دی شعور نلری فی قلوبهم مرض وزنون دی کے مرض دے فزادهم اللہ مرضا انو زیاد کو اللہ مرض دی یا زیاد دی کی اللہ مرض دی ولهم عذاب علیم او دی دپارا عذاب دے درناک درد ورکون کے دے بما کانو یکذبون فسبب دی چی دی دروگوئی دی عادت دا دے مخبانے ہمیشہ دپارا دروگوئی وَإِذَا قِيلَ لَهُمْ او کلچی وے لکی گی دیتا لا تفسدو پی الارض او فساد مکوئی پس مکہ کی پہ دنیا کے پدے مکہ کے پدے علاقہ کے پدے ملک کے فساد مکوئی قالون دیوئی انما نحن مصلحون دیوئی یقینا من خو اصلاح کون کیو من خو جو جاڑے راوستن کیو خبر اللہ وی خبردار انہم یقینا دی چی دی ہم المفسدون ہم دی فسادیان دی دا فساد ہم ٹول دی راوست دی شروع کر لیں ولیکن لا یشعرون لیکن دی شعور نہ لری اللہ رب عزت مولا قرآن و سنت بنا عمل کو توفیق